بچا، کتاب ءِ بابت ءَ کہ تو جست ءَ ئے کہ ادا کتب بینی چونیں، آیا ورنا و نوجوان کہ ہستاں، آہانی دوستی و نزیکی گوں کتاباں ہستیں یا نیستیں؟ تو کیچ چو کہ بلوچستان ءِ دومی مستریں شہر ایں اور کیچ چہ بندات ءَ یک انچیں سرزمین و یک انچیں جاگہے بوتگ کہ ادا مزن مزنیں زانتکار، کواس، سیاسی رہشون ودی بوتگ انت۔ تو اچ یعنی زرمبشتے یا جنزے کہ بندات بوتہ، تو کیچ آئی ءِ یک محکمیں توارے اور یک محکمیں باسکے بوتہ۔ تو ایشانی بنیادی چیز کہ بوتہ ادا کردار آ شعور ءِ و علم ءِ بوتہ کہ آ چہ کتاب ءَ رسی۔ تو ما ہمے سرپد باں کہ ادء ورنا و نوجوان کہ ہستیں، گوں کتاب ءَ مرچی ہم نزیکیں، آئی ءِ یعنی دوستی ہستیں، سنگتی ہستیں۔ و اے ٹیکنالوجی ءِ زمانگ ءَ ہم یعنی مردم ہستاں کہ آ کتاب واناں و زاننت کہ کتاب ءِ افادیت و ارزشت چی ایں۔ اودا یک دو روچ پیسرا ہم کتاب میڑہ بوتگ ءَ، چیزے ماہ پیسر مئے وتی سنگتاں ہم ڈنکا یک کتاب میڑہ کو۔ تو یعنی ادا مردمانی گوں کتاب ءَ سنگتی و نزیکی ہراب نہ انت کہ مردم آئی ءَ ایر بجاں، البتہ مزید محکم کنگ لوٹی۔ بچار، ادا تو یعنی دو جست کنگا ئے۔ اولی جست اش انت کہ ادا نبشتہ کاری ءِ رجحان و دومی ادا دانشور و زانتکار و قلمکارانی کرد و آہانی یعنی جہد۔ تو ادا نوجوانانی یا ورنایانی یک مزنیں طبقہ یے ہست کہ آ نبشتہ کنگ لوٹی، چاہے آ کجام ہم تک و پہنات بہ باں۔ تو آ لکھگ ءِ یعنی خواہش و واہگ دار انت۔ تو دومی نیمگ ءَ ما اگر بچاریں کہ آیا چوشیں فورمے یا چوشیں ادارہ یا چوشیں یعنی مردمے ہستیں کہ اے پیمیں ورنایاں دست بگی، آہاں سر و سوج بکن، تو انگت تک ما یعنی ندیستہ کجام ہم یک ادارہ یے کہ ما یعنی بگشیں آئی ءَ ادء نبشتہ کار یا قلمکارانی یا نوکباہندیں نبشتہ کاراں دلبڈی و سکین دیگ خاطرا پہ آہاں مراگشے یا انچیں یعنی سیمینارے یا انچیں فورمے، دیوانے تشکیل داتگ و برجم داشتگ تو ما ندیستگ۔ تو ادا ہر یک نوجوانے کہ لکھگ ءِ، نبشتہ کنگ ءِ واہگ ءَ داری، آ تو گوں وتی کمک ءَ و وتی یعنی انرجیانی کمک کیت ایں۔ تو باقی دومی نیمگ ءَ دانشور و زانتکار و قلمکار و رہشونانی کرد تو البتہ ہستاں، انچو کہ قاضی نور احمد صاحب ءِ کتاب گرے پتے کہ آئی ءِ یادداشتاں، آئی ءِ نبشتہ ایں، یک شریں رجحانے و شریں چیزے۔ ہمے پیما واجہ غنی پرواز صاحب ءِ ہم یاتانی ہما کستیں یادداشت است، آہانی ہم کتابے پیداگ ایں چہ بلوچستان اکیڈمی کیچ ءِ نیمگا، یاتانی دریا چول جنت۔ تو اے یک شریں یعنی بنداتے کہ مئے یعنی بلوچ زانتکار و نبشتہ کار یا سیاستدان و رہشوناں، سیاسی جہدکاراں بندات کتا، تو بایدیں اے یعنی سلسلہ دیما بروتیں، چیا کہ گوستگیں مئے مردم کہ ہستاں، مستریں یا سینئریں مردم کہ ہستاں، آہاں سیاست ءِ پڑا یا کجام ہم تک و پہناتاں کہ جد و جہدے کتا، آہانی مشکلات بہ بیں یا آسانی بہ بیں، آ وہدے کہ نبشتہی صورت ءَ دیما کاینت تو پہ مئے واسطہ بازیں یعنی سبق آہانی توکا مان بی، تو بایدیں مئے زانتکار اے نیمگا دلگوش بدیاں اور وتی یادداشتاں نبشتہ بکناں، اے ہم بلاہیں گنجے پہ ما بی۔ بچار، ما وخیر چشیں بلاہیں نبشتہ کارے نہ انت کہ ما بگوشاں ما یعنی دومی رہشونی ءَ کت کناں یا دومی ءَ یعنی سوج دات کناں، ما وت سوج لوٹاں۔ تو البتہ ہما چیز کہ من مارتہ و دیستگ پہ نبشتہ کار ءِ واسطہ اولی چیز المی و ہژدری انت کہ آ وت بوانی۔ مطلب تو اردو ءَ نبشتہ کنے، ترا بایدیں اردو زبان ءِ سرا شریں وڑے دسترس بہ بی و کوشش تئی ہمے بی کہ اردو ءِ شریں نبشتہ کاراں، شریں رائٹراں و شریں ہما بنگپانی سرا کہ کتاب نبشتہ آہاں بوان۔ اور دومی چیز ہما ٹاپک یا سرحال سرا کہ تو نبشتہ کنگ لوٹے، آ سرحال سرا ہم بایدیں تو یعنی تئی کرا مواد بہ بی، تئی کرا معلومات بہ بی، سرپدی بہ بی، نن تو آئی سرا نبشتہ بکن۔ داں وہدے کہ تو یعنی یک چیزے بابت علم ترا نیست اور تو گشے من دومی ءَ سرپدی دات کناں، اے چیز یعنی بوت نہ کن۔ تو یک نبشتہ کاری واسطہ مستریں چیز اش انت کہ آ گیشاں چہ گیش گوں کتاب ءَ وتی سنگتی ءَ گوں وتی رشتہ ءَ مضبوط و محکم بکن۔ اے پہ آئی ءِ سوبمندی ءِ واسطہ یک مزنیں گامے بی۔ ادا مئے کرا یک ایشی کہ لبزانکی گل ادارہ استاں، تو اشانی کرد ءَ چون گندے پہ لبزانک ءِ زبان ءِ دیمروی ءِ حوالہ ءَ؟ بچار لبزانک ءِ زبان ءِ تو گپا ئے، چوشکہ بلوچی یک انچیں زبانے کہ آئی ءَ دگہ سرکاری ءُ دگہ مزنیں یعنی کمکے چہ دگہ نیمگے ءَ گون نیست۔ من وت گوں ہمے پڑا کارا آں۔ تو ادا اگر لبزانکی گل بہ باں یا ادارہ بہ باں یا ہما مردم کہ نبشتہ کناں، ادا یعنی اگر وتی وس و واکا وتی جہدا چیزے کنگا انت تو آ منی خیالا گنجے۔ باقی مئے اکیڈمی کہ استاں، بلوچستان اکیڈمی ایں، آئی ءِ ہم جہد شریں، ستا کرزی استین ایں کہ آ وتی یعنی گاماں و وتی یعنی جہداں چہ جہد کنگا ایں، ہم شریں۔ اوتاک مکران ایں ہم ہمے پیما آئی جہد ہم ستا کرزی۔ باقی بلوچی اکیڈمی کوئٹہ انت، آئی ہم یعنی لک شاباشی کرزیت کہ آ یعنی چیزے وہدیں آئی ءَ نوکیں یک دودے بندات کتا کہ بلوچی ءِ ہما نبشتہ کار یا قلمکار، شاعر و ادیب کہ آہاں وتارا وس و واکے زرے نیستیں، آہانی کتاباں چاپ کن۔ و پدا دومی مستریں گپ اش انت کہ کتاب کلچر ءِ دیما برگ ءِ ہاترا آ یعنی ہمے کتاباں لائبریریاں و ہما وانوکیں مردماں مپتا سوگات کن، اے ہم یک جوانیں یعنی دودے۔ تو یعنی لبزانکی یعنی ادارہ کہ استاں آہانی کرد کہ آ یعنی وتی وس و واکا کنگا انت، منی خیالا ستا کرزی۔ بچا ادا سیاسی جماعتانی یا سیاسی پارٹیانی تو جستا بکنے یا گپا بکنے، گوں وتی ماتی زبانا، چو کہ ہر یک یعنی سیاسی پارٹی ءِ وتی یعنی راہ و راہبند ہستاں، آئین ہستاں، بلے یعنی ہما بلوچ سیاسی جماعتانی تو گپا بجنے، بلوچستان نیشنل پارٹی، مینگل یا بی این پی عوامی یا کہ نیشنل پارٹی یا اے دگہ پارٹی بہ باں، تو ایشاں چونکہ یعنی ایشانی مستریں مقصد و یعنی جہد پہ بلوچ و بلوچستان و بلوچیاں انت۔ تو البتہ بلوچ و بلوچستان ءِ اگہ گپا جناں، بلے بلوچی ءِ یعنی بابت ءَ آ چشیں خاصیں دلگوش و ریسپانس نہ دیاں کہ مردم بوچی واقعی مئے سیاسی پارٹیانی جہد پہ بلوچی ءَ ستا بہ کرزی۔ من ہمے سمجھاں کہ آہاں بلوچی زبان ڈالچار کتا۔ دومی نیمگا مئے ایدگہ مذہبی جماعت کہ استاں، آہاں ہم لوٹی مذہبی رہشوناں، خاص کر عالم دیناں کہ یعنی آ راج ءِ یعنی رہشوناں، ہر تک و پہنات ءَ راج آہانی کرا رو، تو آ ہم بایدیں وتی ماتی زبان ءِ ارزشت ءَ بزاناں و آئی ءَ ڈالچار مکناں، چیا کہ زبان ءِ ارزشت ءِ بابت ءَ اللہ رب العالمین وتی قرآن پاک ءِ توکا ہم گوشی کہ وما ارسلنا من رسول الا بلسان قومه، کہ ما ہچ چوشیں رسولے دیم نہ داتا کہ آ یعنی یک قومی نیمگا برو آئی ءِ زبان دگرے، یعنی ہمائی جند ءِ زبان ءَ ما یعنی آئی ءِ ربالکار و رہشون دیم داتگاں۔ تو ایشی ءَ چہ معلوم بی کہ یکے وتی قوم ءِ رہشونی ءَ کن، رہبری ءَ کن، تو آ قوم ءِ جند ءِ زبان ءَ بزوری تو قوم ءَ رہشونی بکن، آ گیش سوبمند بی۔